لا تصيح. باعي. لا تصيح. باعي، نزلي ايدك. المخرج ما يسوي. نزلي ايدك. لا. نزلي ايدك. المخرج ما يسوي. راح اكسرها. يلا اكسرها. نزلي ايدك. رجال اكسرها. نزلي ايدك، راح اكسرها. اخ، ايدي هنا هنا، قلت لك قلت لك هدي هنا. هاي، يلا هدها، يلا يلا اطلع برا، يلا. هدير هدير، انت مو انا. انت واحد فاشل. انت من جابك؟ من جابك؟ ابراهيم. انت جايبها؟ بس اصبر. يلا. ما خابرتيني؟ لا. انا انت خابرتيني. لا، انت خابرتني. مو مشكله، بس انت مو توسلت بي وقلت لي. انا اتوسل بيك. إيه. على اي اساس اتوسل بيك؟ يلا. انت الثاني، لا ما اتوسل انا اطلعي بأحد. برا يا انا شيل. ما اتوسل باحد. لا، توسلت انت بي. توسلت بي. هاي مو محسوبه علي، باوع علي. زين. انت وياها اطلع برا، يلا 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 يلا. لا تصيح، لا تصيح. اطلعي لا برا. تصيح. اطلعي برا، لا باعي. لا تصيح، اخربط لك وجهك. باعي. والله. باعي. والله اخربط لك وجهك. اطلعي برا. هدي دقيقة. اطلعي برا. دقيقة. اطلعي برا، شنو مو بعينك؟ لا، مو بعيني. اطلعي برا. مو بعيني. يلا، انت جبتها. نافخ جسمك. يلا. نافخ، عيف الولد، عيف الولد، لك عيف، عيف الولد، عيف الولد. اطلع برا. عيف يا أخي. لا، انتم رايه ما لا تخلينا مد ايدك عليك. يلا. لا، الانسان يطلع اطلع برا. وما يحكي هيك بمنطق. لا تخليني ما برا. يحكي هيك اطلع بمنطق. برا، يلا. لا، ما يحكي اطلع بمنطق. برا ليك. عيف الولد، عيفه، هاي.